چشم بالا رفتم دیگه داده اون دخترم مساژ دیل کرد و دیگه پدر از دست رفت. پدر ساعتای 1:35 بود جان دادن. خیستم تو 6 تا بعد شهزاد گفت لباسو ما پوشانید من بالا میرم. کی مو همراه دکتر حیران شدیم. بعد گفتم دادم مالشو و بازی شما درست کشین. گفتم اقلا با پشت با شکم نخون برکی نخون با پشت درست کشین همین چکک توخش بگذره میپوشانیم یک سرگشت بلو ما فهمیدم که کس دستی چپ و طرف جوی واسه چرو بلندیه همونجا چخل کریم مکتون دادن ما بیاد نمیگه پار نگه نیخ هر بار که میداره میگه که حاضر پدر میبرد یکی نزدی پدر میداری اما با توقل کوریش بطوله خوب یکی نگاه میکرد این اومدی بیرون. رحیم پروداکشن. سلام عرض میکنم با کلی تماشابینان دائمی سونای رحیم پروداکشن و با کلی آن افرادی که این لحظه برنامه سیرهای نوگفته رو از کانال رحیم پروداکشن تماشا کرده اید. مهمان برنامه نوبتی ما حضور دارد که از چهره‌های شناخته صنعت توجیه پسر شادروان استاد عبیدالله رجب اکای شهزاد جان خوش آمدید. سلام باشه. سازین استاد جان خوبین سلامتی خوب. تشکر زیاد. شما نیز حق استادی دارید استادی مایید. بایدش. قبول ندارید. استاد جان اول پیش از سر کردن برنامه تمنای خود رو با کلی آن افرادی که این لحظه ما شما رو تماشا دارد بیان میکنید. تشکر زیاد برای دعوتتون و تشکر زیاد برای مخلصان. اول السلام علیکم. انا با مخلصان کانال رحیم پروداکشن اول عمر دراز سلامتی اول سلامتی بعدا خودتون رو احتیاط کنید، نزدیکانتون رو، فرزند و پدر و مادرتون رو احتیاط کنید در این دوره بسیار مشکل. بله استاد جان. از پسی پولم دویدن در کار است، پول مهم نیست، خلاص سلامتی رو احتیاط کنید، سلامت باشید، آباد باشید و باقی در پناه خدا باشه. سلامت باشید استاد جان. بیا سر اول شروع کنیم از انمو سرگذشت استاد عزیز، از انمو پدر بزرگوار شما. پیش از انمو مرگشون یگان قصه زندگیشون برای انمو کلی مخلصان گپ میزنید گفته میتونید که از کدام سبب استاد ما از این دنیا پدرود گفت؟ خب از همین سبب همین شد که کسلی همین زمانوی همین کووید 19 بله. برای چی سوال ما برای شما پیشنهاد کردم استاد عزیز که بعد مرگ استاد در سامانه یوتیوب بسیار بلاگران بسیار نفران هر خیلی نوارا رو پهن کردن برای سبب مثال ریتینگ کانال شما باشد بسیار گپ چپ زیاد شد. با هم خاطر شما که فرزند و جگربند استاد عزیز بودین می‌خواستیم که از همین دهان شما هم مخلصان عزیز استاد بزرگ ما بشنوند. یعنی سبب مرگشون همین چیز بود. بله لیکن تا آخر با همین بیماری تن ندادم، تا آخر تن ندادم، مبارزه بودم تن ندادم. خیلی 3-4 روز همین بیماری اذیتشون دادن و راستی گپ چی بگم وقتی که با گفتی آدمو من همین مرگ فرا رسید با هر بهانه
به نظر میاد با هر بهانه عمرت که تمام که شد خدا با هر بهانه جانت را میگیرد. یعنی که ما از خدا آمدیم و باز به نزد خدا می رویم با هر بهانه. می شود که موشی میزند، می شود که مثلا سگ میگزد، مور میگزد، هر چی سبب شدنش ممکن. خلاص همه کی میداند که تقدیر چقدر قسمت چقدر با کدام بهانه ما این دنیا را پدرود میگوییم. ولی چی طوری که نباشد فکر میکنم که اگر همین بیماری نمیشد پدرم باز سالهای زیاد باز عمری دراز میدیدم. خیلی تقدیر و قسمت. بله استاد جان، پیش از مرگش یگان وصیت نسبت شما بود؟ وصیت چی بود؟ وصیت همین که بود که حق حلال بخور، یگان کس از یگان کس متهم نباش، با امید یگان کس نشو. وصیت همین خیلی بود که با امید یگان کس نشو. پشت و پناه تو سواد تو است، هنری تو است. دیگر بعد از سری من غیر از اون هنر و مهارت و استعداد و دانش تو دیگر کسی پشت و پناهت نمیشود. حالا که من هستم من دستگیریت میکنم، بعدی که من رفتم همون هنرت میشود، دانشت میشود، مهارت و هنر و استعدادت همون پشت و پناهت میشود، کسب و دانشت پشت و پناهت میشود. یعنی که و آینده و همه ما همین خیلی هستیم. یعنی که همه ما همین بعد از وقتی که پدر و مادر هست ما با امید پدر و مادر که یک دستگیر داریم، یک پشت و پناه داریم، لیکن بعد از سری پدر و مادر فقط همون هنر و استعداد و دانشی که داریم همون میشود پشت و پناه ما در زندگی. بله استاد جان، بود یگان حالتایی که تا حاضره انمو حالت انمو کاری کرده شما را بخرد درونتون یا عذاب بوده که در حق استاد کردگی خیلی زیاد. یگان شاید خیلی ای دورای جوانی استفاده بوده، یگان ناحرمتی، یگان چیزی هست که تا حاضره وقتی که نام از نام پدر در زبان شما میاد، یگان کس گام میزنه همون چیز در یاد شما میاد. انمو لحظه، انمو حالتی که شما هیچ گاه فراموش کرده نمیتونید. بسیار هستن. در وقتا صنفی 3 و 5 میخوندم همون دوره های شوروی زیام بود. زیام رنگ لاتاری بود. زیام یعنی که حاضر به زبان امروزه اکتسه میگن، اکتسه، اما زیام بود. بعد مکتب خون بودم، بعد چقدر شد که هم یکی یافتم یک زیام که 50 روبلی نویستگی، هر وقت 500 روبل زیامی کلون، ورق کلون نیافتم. از خانه هم خب دیدم که زیام، گفتم اوه 50 تومان، تا این وقت دیده بودم 50 تومان مایده، لیکن 50 تومان اینقدر کلون رو یکم بردیدی؟ شپلق. من گفتم اوه بعد همین یک تاشو گرفتم اون مکتب بودم. بچه ها شما من 50 تومان بیا میریم مغازین یکم چی میخریم، یکم چی من اینجا کی میگیره مغازین بودیم. گفتم نه نمیشه مایده ترش. خلاص در اون کیسه هم انداختم. با هم وقتا فرمای مکتبی بود، لیکن مکتبی اینجا پگان هم کیسه هم انداختم. خونه آمدم که مادرم لباسم باید جمعشه میکردم و کیسهش برآمد، کیسه هم برآمد، اما من درک ندارم. بعد خونه آمدم بعد یه همون زایمی که دوزیدم در کوفه. بعد همون بعد من خانه آمدم خوراک خودم، بعد همه کسه اشتگی. بعد پدرم گفت که هم یک زیان گم شده است، همه کسه اپام و برادر و اکا و برادر اشتگی. گفتن زیان گم شده است، شهزاد تو نگرفتم؟ نه از کجا؟ نیخه گرفته باشی گرب زد، هیچ گرب نه من نگرفتم. بعد گفتم که ای کیسه یافتیم.
چی را گرفتی؟ گفتم خیلی گفتم بچه ها نشون خیلی آبی دیدن رفته گفتم بچه ها نشون خیلی چیکار کنیم که تو نمیدونم خانه پیش کنیم وجود میره گفتم نمیدونم خیلی بیو میباریم برای میره پدوال داشتیم پدوال رو محکم رو میکنیم اول گفتن که چیکار کنیم بیا ای همه بخشش میپرسی اکا و دادر رو ما 3 خونگی داشتیم بعد گفتم از میمون خانه از خانه خوب از آشخانه از بالکن از کریدور از توالت و اینا بخشش میپرسی یا که بوده در پدوال محکم کنیم من فکر کردم گفتم چه ای خانه ای توالت نمیرم پدوال رو میشنم خیلی گفتن برین بعد اکم گفتن که بعد پدوال رو محکم میشن بعد پر آوردم اکم محکم چقدر 1 ساعت 2 ساعت برینده گفتم برین پدوال رو محکم خیلی پدوال هم آباد بودم پدرم پدوال مثل خانه بود خیلی کارتوشکا این طرف باید کارتوشکا و پیوز و سر جای خوب بود یادت که همه چیز بود بعد خیلی رفتم 6 تمام خیلی بعد بعدا نقل کردن که خب در از طریق چه می‌دونم گازیت و ژورنال ها بعد خوندن که میگه کودکان خود بودن کودکی مایده با 30 سالش از من مایده پدوال بودن گوجه محکم کردن در هندوستان باشه و 2003 که همه خیلی گیره کرده زیرش ترسیده که کلموش چه که خورده کودک بوده بعد که گفتن که یک کم خالی نباشه بعد رفتم فرام آدم که خمش دیگه بعد اکم رفتیم بلو حیرت خیلی آدم گفتن چخیر گفتم سوز با میکنی نباشم بیو بعد همین مهمان خانه میبخشیم و دیگه دزدی نمیکنم خانه خوب میبخشیم و دیگه دزدی نمیکنم حموم میبخشیم حاجت خانه میبخشی و خانه میبخشی همه خیلی پدرم ما رو نمیزد جنگ نمیکرد لیکن سیاست داشتم خب آرام لیکن یک طوری گپ میزد که وای روی که تیری بود که آیا دامیزتون او خوب بوده؟ بله لیکن نمیزد ما رو نمیزد تماما نمیزد ما رو در یک روحیه تربیه کرده است که مثلا دوستان و همکاران و رفیقان رو دعوت میکرد یعنی اهل هنر اهل ادب دعوت میکرد نشستوی بسیار زیبا بود ما مایده بودیم بعد چای میوردیم و بعد میگفتن که یا که دور باشی دور شیم گوش کنیم ما از همون مهمانداری تربیه یافتگیم از همون مسئولیت ها و نصیحت ها بسیار نمیخوام سلامت باشین استاد جان شما در اویله چند نفر بودید؟ ما از فرزندها 4 نفریم کلانی اپم است و اکرم است و من و دودرم من 3 فرزندم 3 پسر و 1 دختر و 1 دختر اکا و دودر شما اهل سنت نه باخلتر برآمدن همین وقتی که پدرم من مایده بودم بعد صنف 3-4 بودم و پدرم پرسید که کلان شوی چی کاره میشوی بعد من گفتم تاکسیست یک تقا دارم و تاکسی کار میکرد همه رفتیم خانه شون بعد هر باری که از کار میامد همین 1 ماه و 5 ماه و 3 ماه میبرم من گفتم اوه پولی بسیار من تاکسی های بعد آهسته چند مدت گذشت باز کلانتر کردم بعد صنف 6-7 شدم سحر بیدار میکردم که رم نام خورد بعد همین باغی رودکی همونجا یک رستوران فراغت بود یک وقتا همونجا به نام میفروختم ناموی بود بعد 1 سمه دادم میرفتم خیلی نوبت نام میگردم سحر کتی همین نوبت هم میرسید ناموی به 1 سمه دادم نام 10 دیرم بود میدادم بعد قدم پاس بود همونجا که نام میدادم اکاشکا کام میکشنم که همونجا پوری 1 سمه من گفتم اوه من نامپز میشم رفتم نامپز میشم بعد علاقه وقتی که صنف 5 بودم و از کیناستودیا سفر اقدادو
барои интихоби қаҳрамонҳо барои филм омада буданд, қаҳрамон бояд мекуфтанд ва филми дебюташ буд. баъд омадан маро интихоб кардану боз як-ду ҳамсинфи дигарро аз синфи 5 ман ҳамон кино бурдам Ӯзбекистон соли 91 буд, аллакай ҳамин воқеаҳои вай сар шуда буд, ҳамин ҷанги шаҳрвандӣ. ҳамон вақт мо рафтем Хандизаву Ӯзбекистон, як деҳаи Хандиза рафтем, ҳамонҷо ба хайнавор гирифтем, омадем инҷа. Вақте аз тариқи радио шундем ки вот начались февральские события в Таҷикистоне, ҳамхале ки гуфтем ки режиссёр гуфт ки мерем. мо як рафик доштем, сета увазикои батон. ҳамонҷо омадем, баъд Ӯзбекистону ҳамин рега дар омаданда, мардум ҳамин Санг-Шапак русоро медиданд, мардуми русро медиданд, мезаданд. Баъд мо мошина алиш кардем, гуфтем ки ҳар касе ки рус аст увазико даштем, чунки оғанӣ аст. маҳкама рафико шишагӣ буданд. хай мо ҳамин муйсар сиёҳ хай шиштему ба ҳар хай як илоҷ карда расидему. Баъд раҳмати Тоир Собиров киностудия дар омадем ҳамонҷо. Баъд Тоир Собиров ҳамин ба пеш хонамо баъд хонааш мерафт, газ 24 дошт. баъд Сафар Абдодов илтимос кард ки ҳамин бачаи хонаша расонем, гуфт марамат шунак кард ва ҳамин шаҳра намехлобод. хай як илоҷ карда хел гузашта овард пеш хона ва фаровард рафту. холас ҳамонҷа бори аввал буд ки дар кино ман нақш офардам. яъне сарчашмаи кори шумо аз ҳамонҷо? Не, то он вақт дар мактаб саҳначаи майда бозӣ мекардем, михале то дар мактабҳо саҳнача меофардем, лекин ҳамон касбияти дар чӣ мегӯям дар ҳақиқат ҳамин ба гуфти русо по-настоящему ана ҳамон кино буд ки ман фаҳмидам ки ин чӣ гап аст. ва дар хотирам буд ки ҳамин падарам соатҳои синфи як будам, асон ҳам барвақтарак падарам соати 2-3 шаб аз спектакл ё як гастрол ё ки ягон тӯй меомад, соати 2-3 шаб ман бедор мешудам ки падарам ман гуфтам. баъд меомадам, мадарам гуфтам ягон хӯрок дорӣ, ман мехостам баробари падарам мехӯрдам. модар ҳаст? модар ҳазор бошукр аст. ҳамроҳи ки зиндагӣ мекунад? модар дар ҳаволо ҳамроҳи апаму ҷаноб. баъд ман дар ҳамон наздикиам, ман аз саҳар то бего агар кор равам, баъди кор ҳатман устодам ҳамроҳи модари шумо ҳама якҷо буданд, шумо ҳар кас ба зиндагии хитр? Не, ҳамин ҳозира, ҳамин вақтҳои ҳамон оиладор кардам, хонадор кардам албатта. лекин ман вақте ки ҳамин хонаҳое ки пеш зиндагӣ мекардем, ман аз аввал дар наздикии падару модар будам, яъне ки дур набудем, ё 30 метр ё ки ҳозирам 100-200 метр. яъне наздике, на? Наздикем. аввал гуфтанд ки вақте ки моро хезонданд, замон гуфтанд ки инҷа парламент мешавад. баъд падарам гуфт ки хай то куч бастамо рафта вай кун, ягон ҷо ёб, хоната ёб, интихоб кун, хоната гир. хай ин тараф гуфтам, он тараф, хай чанд вариант. баъд як хона ёфтам, падар ҳай кавлӣ ёфтам, гуфтам хай мо ҳамҷа мерем. ман гуфтам набошад, ман дар наздикии шумо меёбам хона. гуфт чикор мекунам? хай ягон барф меборад, ягон барфа ҷамъ кардам дар кора, ягон бояд дар бари шумо бошам ки ягон ёрдами ман бояд ҳамин дам ба дам ки аз худи ким ҷо рафта наоямо. хай бо хости худо ҳар коре мешавад, бо хости худо. ва ҳамин хел шуд ки мо ҳамин гӯё ки ҳамин хонаи падару модари ману хонаи ман 200 метр аст. ҳамин хел тақдиру насиб ҳамин хел шуд. зодаи шумо асли ватантон кангар? мо фарзандҳо ҳама дар Душанбе таваллуд шудаем. ҳамаи фарзандҳо, мо акаву додару бародару апаву хоҳар ҳама дар Душанбе таваллуд шудаем. падарам аз модару падар дар Кангур таваллуд шуданд. баъди маргаш ҳамин ҷо дар Рӯйчо ба хок споридем.
گفته بود که من کانگور که همه پدر و یعنی گذشته ما گذشته شما نمیدونم که گذشته پدری من در همون نه همون را گفتم مقصد هم گفت استاد کی مقصد گذشتگانی ما همونجا دارم همونجا گفت همونجا یک بعد اما یا پدر و مادر و خواهر و اپا شما همونجا منزل کردگیم گرد شب پدرم مای کردگی گرفتگی بعد یک جای دیگه انتخاب کرد گفت همینجا را کتی کی مسئولیت کنیم که همین زمینی کلونه بلندی همینجا من دلم کشوله همینجا بعد کتی کی مسئولیت کنیم هم کانگور بعد من خیلی همینجا انتخاب کرد و بعد یک گذاشتیم بعد گفت همین خیلی شهزاد یک تقریبا 2 ماه پیش از رفتنشون تا شهزاد همون کانگور یک جای من انتخاب کردگیم همین دروازه میدروی منزل دستی چپ و طرف یک جوی وسیع شروع بلندی همونجا چه خیلی کنیم من گفتم دادم ما بیاید نمی گپ ها نگه نی خیلی بچه همین آدم که تولد چی روز نی روز باید میمورم خیلی خیلی داده خیلی تا درست کنم خیلی کانگور میگه خیلی کم هممون همونجاییم همونجا من گفتم خیلی رئیسی ناحیه رئیسی دنقره یک کسی خیلی اصلا نفهمیم گفتم من خیلی بعد خانم آمدنم بعد هم خیلی با مادرم گفت زدم خیلی که مادرم گفتم نه گفتم تو در اختیار خودت نیستی تو آدمی دولتی تو آدمی مردمی تو را تشلاق جواب نمیتیم تو آدمی حکومتی تو در اختیار خودت نیستی بعد خیلی زیارت رفتیم لوچوب اونجا بعد رحم دوست قربانیان ما رفتیم زیارت کردیم دو فوتیه از سیف رایوز و همه کسی که اونجا نیست آزادما و جمشید اسمالی همه اونجا رفتیم دعا کنیم و بعد یک جای گفت همینجا جای خوبه گفت بلندی بسیار شهر متر بلندی همینجا جای خوبه بعد سری منزل چند کسی رفتیم کنه سنگ شروع میخوایی حتی پشکی انتخابوش کرد اکنون آدمیزاد خدا آدمیزاد رو همین خیلی افتاده است که یک 2 ماه 3 ماه پیش از فوتش ممکن حس میکنه در دلش میاندازد که هم خیلی بعد آدم علاقه باید میشود خودش علاقه حس میکنه خیلی گفت نه اینجا بعد گفت میخوام که بالوی گفت شهزاد چرا کنیم من میخوام که می بالوی سرم گنباز باشه محکم باشه ما رفتیم تا این وقت رفتیم کانگور سری منزلی برادر امکی هم و بوبیم و مامام هم دعا کردیم و بعد نزدی مقبره حاجی حسین رفتیم دعا کردیم و بعد گفتم رنگ حاجی حسین میخوام و خیلی من گفتم حاجی حسین محکم گفتم گشاده خیلی گشاد باشه ستون باشه با اون معنی که نه که داده تشویش نکش ما همه نیو گفتم این هم نغزه خیلی نو بعد گفتم خیلی میخوام که بالوی سرم گنباز باشه گفتم داده فکر هم نکنی خدا متهم درست نه خیلی گفتم روزی میرسه که پروست در خاطر بی گفتم مالش خیلی من در خاطر رو گرفتم و همین خیلی شد که گفتیم وصیتش کانگور بود و بعد مردم گفتیم نه گفت کانگور نه انا همینجا خلاص و نمیدونم خدا با شکر کمی در همین شهر است دم به دم میریم دو فوتیه میکنیم و همون آدمانی که در همونجا همون منزل رو بابین میکنم میگم که از کجا میویم از کیم بجو از کجا حتی یک مشروقه کلان پوری زنها اومدن گریستن خندیدن خاطره کردن بسیار میویم میگم برای زیارت دعا میکنم میگم خیلی زیاد میویم در برابر پدر من
استاد رحمان دوست رو دعا میکنم آزاده ما رو و سر منزل بعد از سر منزلی من میگم پدرم بعد از سر منزلی پدرم طرف قربانای رحمان هست. خلاص همین خیلی یک بیماری شد که همین برای فرهنگ و برای علم و برای سیاست و بسیار یک سالی نه تنها همین سال همین 2-3 سال اخیر بسیار یک سالی وزین و مدهش است. باز یک بار دیگر میگم که وقتی که وقت ساعت رسید با هر بهانه جا میگیری. بله استاد عزیز، بله. یک چیز دیگر استاد جان، آید استاد گپ میزنم بعد با قسمت سوال جواب خود میریم. راضی هستید؟ استاد جان هر گاهی که با همون خانه میدروی یکم در دل شما چی میاد؟ کدام حالا؟ همون هر بار که میدارم با پدرم میگه خب یک بعدش خب همین از کلمه خوب آمدیم خوب خیلی چی گفت خوب مهمانم که می اومدم خوب خیلی آمده نه همین خوب هر بار که می داره میگوی که حاضر پدر میبرد که نزدی پدر میداری همون اتاق کاریش با تو خوب یا که نگاه میکرد ای آمدی بیو. حتی چند مدت هاشید که باورید نمی اومد که همین واقعه روی دادگه؟ بله. مادر چی بعد از این واقعه ها یگان نوارهای مادر تا حال باوری ندارد. از مرگ استاد؟ بله. همون شب و روزی که پدر ساعتای 1:35 بود جان دادن لیکن مادر تبشون خرمو سهر ساعتی 9 بود کلین زنی دادرم اومدن گفتن که اوچه جان شما میبریم یک تشخیص میکنیم بیمارخانه میبریم بردن تشخیص اومد که همون شب روز با سر پدر و که اسباب نفس کشی و دکترها همونجا بعد خط مادر با همراه دادرم و کلین ما با سر پدرم اونجا با شکم خوب بعد گفت پدرم خوب اوه شازده تا اوجاس نگفت همین نفس کشی دشوار نمیشه بود اکو دکتر گفتن با شکم یکی بالکی و با شکم گفت نمیشه وقتی نفس کشی اپارات نداری بعد خیلی دکترها دیگر رگم نیفتن هم خب خیلی 3 سال رگم میگرزید اینجا نتونستم بعد درست میگن و من از شاهد شدم که میگن که خدا پیش از مرگ بار دیگر بر بندهش جان قوت میدهد که مدار نشد بعد یک بارم خیست و شیشتم خدا هم بالا نگاه کرد گفت لباسای من پوشید من باید رو دختر کردم ما صحبت داشتیم یکی پدرم خیست و شیشت یکی به خاطر هم خود بعد یکم خیستم تا شیشت و بعد گفت شهزاد گفت لباسای من را پوشانید من بالا میرم که ما همراه دکتر حیران شدیم بعد گفتم دادم مایلشو و حوضی شما درست کشین گفتم اقلا با پشت با شکم نخون برکی نخون با پشت درست کشین همین چکک تاخرش گذرد میپوشانیم یک سیرگاش بولو ما فهمیدم که کسی بله فهمیدم من در چند جا خونده بودم و چند کسم گفته بود و باز در خیلی چقدر میخونی در اینترنت میبینی که همین ارواح‌های گذشته و روح ارواح‌های گذشته میبیان پیشین از که دعوت میکنم میگم بیو با همراه ما فهمیدم همین گپا که من پشانین ما بالا میرم بالا نگاه کرد گفتم یک بعد درباره کرونا ویروس هم خوندم که خیلی فهمیدم که خیلی هر خیلی وسوسه و اینو عصبی میشه هر خیلی گپا آدم‌ها با خودکشی میخوان خودشون پرتم کنن شاید عیبی همین باشه گفتم داده خیلی وای کنید با پشت خانم تکیه کنید همین چکر گذرد وای میکنید باز خواباندیم خوابات من رو ما گردانیم دکتر پرسیدم که همین وضعیتی همین از همه وزنین همین کریتیسکی
همین وضعیتی وزنی چند روز دوام میداد. گفتم از 5 تا 7 روز توقف کنن اگر همین گذرانن میگذرن مرحله بعد اون مرحله اصلا وزن از 3 تا 5 روز است. یکی تا 7 روز همین گذراند بعد اون طرفش روز سیاه چیدن میگیرد. اگر سیاه میشود و میشود سبک میشود شفا میاد. همین موقعی که دیدم که چشم بالا رفتم دیگر دادم اون دکترم مساژ دیل کرد خیلی خلاص بیفایده دیگر پدر از دست رفت. خیلی استاد عزیز انا می تمام مخلصان دعا میکنم که خداوند بهشت به همه مخلصان به همه تماشاگرانی که همون شب و روز دعا کردن خیلی به همتون عمری دراز سلامتی تشکر زیاد در دعا کردین در نمازاتون در خیلی خلاص به همتون تشکر. آباد باشید سلامت باشید همدیگر رو احتیاط کنید به همتون تشکر. سلامت باشید استاد عزیز. بیار اکنون به قسمت زندگی خودتون میگذاریم استاد جان. نه همه مشکلش. بله استاد جان شما خودتون در اویل چند فرزند دارید؟ من 6 تا. چند پسر چند دختر؟ من 1 دختر دارم 5 پسر. میخواید که یگان پسر شما محض نمی کسب خود پیشه کنم؟ چطوری که پدرم وقتی که من گفتم که کجا داخل میشوی من گفتم اینستیتوت صنعت گوش کن بچه‌م از روی این کسب تو نه بوی میشوی نه خانه خریده میتونی نه یک زندگی پیش میره و بیا نمی یک جای دیگه گپ زن من میرم گفته که تغییر میکنم. گفتن همین رو اکونومیست میشوی پروکورور میشوی یوریست میشوی من میرم گپ میزنم تغییر میکنم. گفتم نه من میرم اینستیتوت صنعت اما اکتوری. خب میگه برای چی آخه برای چی من خیلی نمیدونم به خاطر اون باشه که من همین صنف 1 بودم همراه شما میرفتم تئاتر شما گریم میکردین من میشتیم تماشا میکردم وقتی شما میرفتین صحنه اسپکتاکل بازی میکردین من کاستومر نمیدرومدم وقتی صحنه بازی میکردم من در وقت صحنه تگ صحنه میرفتم صحنه چرخ میزد لوتیبه من تگ صحنه میدرومدم یا که بالا 3 ماشینا اونجا به زل تمرین بود یعنی که دویم صحنه که اونجا رپتیسیا میکردن اونجا تمام تئاتر من از چی میگن از رنگ یعنی از با گفتی رونالدو که گلوشیتی میدوی ای موتور میبرم خیلی تمام تئاتر من گشتم گریم با من معقول بود کاستیمو رو میدم بعد رکویزیتور رو من میدم شمشیر و نمیدونم یکی در دلم اونجا خیلی هم به همین بیماری گرفتار شدیم و گفتی که این یک بیماری است این یک بیماری است یعنی تماما نمیخواید که فرزند شما کسبی نه حتی اگر برزید شما بود که همین کسب انتخاب میکنم خیلی میگم توکل به خدا دیگر هر نفری که در همین ساحه رفت نو بسته او حافظ است که حافظ می شود من صنعت این بسیار یک کسب است که بیرحم است یک وقت میبینی که یک شهرت پیدا میکنی و همینطور خاموش فراموش در بر میشه نه که خاص بارنده یا که پدرم گفت یا که هنرمند میشوی که لخچه بارین بعد سوختن با لخچه بارین گرمی میتی یا که خاص بارین یک در میگیری و خاموش میشوی گفت این خب کسب بسیار بیرحم است خیلی دیگر علاج نیست چی خیلی که نباشد 1000 با شکر خداوند هر کاری که می شود هر چیزی که می شود با خواست خداست و 1000 با شکر خدا که یک کوچه می بریم میگم فلانی نیستی لیکن نمیگم که شهزادی نمیگم میگم بچه فلانی میگم ها یکی میگم بچه یعنی که در همینجا بله همه خواست شد که پدر گفت که خیلی مطل است از چی از روی اینای پدر چی میگردی خلاص همه خامه شد که تا حوزی را میگم که ببخشین شما بچه فلانی نیستین ببخشین شما اکنون
фарзанди убайдулло раҷабов будан, ин як ҷавобгарӣ аст. Ин фахр нест, ин як ҷавобгарӣ аст, яъне ки як чӣ мегӯям, бале ин як ҷавобгарӣ аст, як шаг влево, шаг право, расстрел бурида. бояд шумо номи устода баъд аз маршам бояд шумо бардоред. Падарам номи худашонро хеле бардоштааст. Мо кӯшиш мекунем ки ҳамин номро нигоҳ дорем, яъне ки чунки устод то ҳозира ки ҳар куҷое мерен боз номи устод дар гирди забони анамо мухлисо ҳаст ки ҳар коре ки ман накунам мегӯям ки бачаи фалонӣ аст. намегӯям шаҳзод бадам кунам, хубам кунам. Дар ҳамин хел дар миёни чор девор тахтабандам. ҳазор бор шукр. ҳазор бор шукр. ман ношукрам. ҳазор бор шукр. айни ҳол дар куҷо кор мекунед? дар ҳамон театре ки падарам ташкил кардааст, дар театри Оина, гарчанде ки театри Оина ҳоло 3-4 маконро мо иваз кардем. яъне як ҷои аниқча надоштам? ҳоло ҷои аниқ надорем, лекин куҷое ки нарафта бошем обод кардем. яъне шипона алло пешравиё ҳаст. бале. ташаккури зиёд устодҷон ва анаме дар шоҳидии мухлисо мегӯям ки боз мо анамиро суҳбат кардем ҳамроҳи устоди азиз. ин аввалин суҳбати мо ҳам дар камера мешава, ҳам дар пишти камера. мақсад якум бор мо дидем ҳамроҳи устод суҳбат. иншоалло тасмим гирифтагем ки беҳтарин наворои ҳам ҳаҷвӣ, ҳам саҳнаҳои тарбиявӣ ва чизҳои хубо мехоҳем ки анами устоди азиз боз барои мо як чизи хуб бигирем. мақсади бале устодҷон, мақсади мо чие дӯстони азиз? Мо беҳтарин чиза барои шумо пешниҳод мекунем. як чизе ки бе дастгирии шумо мо ҳеҷем санъаткор мардум бемухлис ба фикри ман ҳеҷем вақте ки дастгирӣ набоша нашиноса. мисол ҳозир устод замоне ҳаста ки илми техника тараққиёт, ҳозир ҳама дигар на ба воситаи диск, на ба воситаи видео ба ягон чиз дигар тамошо намекунанд. ҳама дар ютуб, телефонҳо дар даст, дар дурони автобусам, дар раҳам, дар чойхонам, дар ҳама ҷо. мақсад дар охири суҳбат чӣ гуфтанем устодҷон ба ҳам кулли нафароне ки ин қадар моро то охир барнома тамошо кардан, сабр кардан ва беҳтарин гапҳоро дар комментария навистанд. чӣ гӯям, ҳар нафаре ки худо ҳар нафареро бар як чизе меофарад. бале. вақте ки ҳамон корро анҷом додӣ, назди худо меравӣ. ба ман чӣ гуфтанам? худо умри ҳамаи шуморо дароз кунад. омин. худо кунад ки ҳамаи он ниятҳое ки доред, орзуҳое ки доред, ба нияту орзуҳоятон расед. саломат бошед, ҳамдигарро эҳтиёт кунед, дар хизмати падару модар бошед, дар хизмати ҳамин ватан бошед. ҳар чизе ки мегӯянд намегӯянд, ватан ватан аст. ҳатто дар ҳамон давлатҳои абарқудрате ки маошошон $10,000 аст, камбудӣ дорад. бале. мо ватан дорем, мо замин дорем, мо обу ҳавои тоза, мо рашк мекунанд мардуми хориҷа ватани моро дида. хулас шукронаи ба гуфти ҷаноб ки шукронаи ҳамин ватан кардан лозим аст. мераванд мардум Россия мераванд, кор мекунанд, лекин ватан ватан аст. ҳамдигарро эҳтиёт кунед, кӯшиш кунед ки чӣ мегӯям, як касро ман намедонам чӣ гӯям, ҳар чизе ки шумо ба худатон орзу доред бигзор ҳамон шавад, бигзор ҳамон шавад. дигар чӣ гӯям, момин Аллоҳу акбар. Аллоҳу акбар. ташаккури зиёд дӯстои азиз ки сухани моро рад накардем, дар барномаи мо омадем иштирок кардем. ман сипоси худро дар анамаи шоҳидии мухлисо ба шумо мерасонам, чунки ҳаст баъзан санъаткорое ҳаст ки як ду рӯз дар болои санъат омадагиан чашмшон чунин блогерое ки мисли мо хондагӣ нестем. мақсад ҳар як чиз анамо рейтинги хиша дорад, мегӯянд маҳорати хиша дорад. устоди азиз, ман аз замин то осмон аз шумо миннатдорам ки дар барномаи мо иштирок кардем. ва дӯстони азиз чӣ гуфтанем? илтимос аз ҳамаи шумо эҳтиромона хоҳиш мекунам, аввал дар ҳаққи устоди азиз як дуои некунед. баъд аз он дастгирии шумо барои анами канал, ютуб канали Раҳим Production муҳим аст. агар ҳамин дастгирии шумо беҳтарин боша, иншоалло ки наворои хуб ҳамроҳи устоди азиз, филмҳои тарбиявӣ боз рӯзҳои наздик пешкаши ҳар яки шумо мегардад. боқӣ дар паноҳи Аллоҳ бошед. хайр, то барномаи оянда. ташаккур.